میں جا رہے ہاں بڑے ہی لمبے سفر پر۔ باقی بہت سارا اپنا خیال رکھنا، محمد عیسیٰ نا خیال رکھنا۔ اے چوچو جد تکنا پیا اس لے۔ ہیلو، بائے بائے۔ اللہ حافظ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family۔ اج نے ولاگ نا کرنے آغاز، اور کتنے دناں سے بعد ساڑے اپنے گھر وچ ماڑا ولاگ سٹارٹ ہونا پیا۔ پچھلے چار پنج روز سوں ولاگ ماڑا گڈی چ سٹارٹ ہونا سا۔ تے تساں بھیناں بھراواں نا میں بہوں بہوں شکریہ ادا کرنی آں۔ Thank you so much کہ تساں ساڑے ٹور نے ویڈیو، ساڑے نیلم سیریز نے ٹور کی ویڈیو بہت ہی زیادہ پسند کیتا۔ تے انشاءاللہ اسے طرح ہی ماڑے چینل کی سپورٹ کرنے رہو، تے بہت جلد اساں ایک نئے ٹور اپر جاساں، تے او وی تساں بھیناں بھراواں نال شیئر کرساں۔ تے باقی تساں نے اتنے پیارے پیارے کمنٹس آئے، او میں سارے پڑھے، تے پڑھنی وی آں، تے انشاءاللہ سب بندیاں کی وی میں دیساں ریپلائی۔ تے اج صبح صبح نا ٹائم، ہن تے خیر ہوئی گئے 9:30 بجے، میں 6 بجے نی جاگنی پئی آں، کیونکہ ہن چلے گئے عتیق اپنے ٹور اپر۔ انہاں نے کشمیر ولاگ چینل اپر انہاں نا ایک بہت لمبا اور بڑا اور یونیک خوبصورت ٹور ایسی انہاں نے چینل اپر۔ تے لازمی انہاں نے چینل کی سبسکرائب کرے تے انہاں نی ویڈیوز بھی لازمی تساں تکے۔ تے بس ہن میں آں ادھر کے وی فیملی چینل پر تساں نال ریسیپیز، اپنی ڈیلی روٹین اور مختلف چیزاں تساں نال شیئر کرساں۔ تے دن نا آغاز ہوئی چکیا، صبح 6 بجے اساں جاگے سیاں، تے ذرا گل عتیق نی مدد کیتی تیاری کرنے واسطے، پیکنگ وغیرہ۔ تے او کرسن موٹو ولاگنگ، مطلب موٹر بائیک اپر ولاگنگ کرسن، تے پھر بائیک نال سامان بننا سارا کچھ، کافی زیادہ ٹائم لگی گیا سا۔ تے پھر او پھر چلے گئے سے صبح صبح۔ تے پھر مڑی میں واپس آئی ساں نیچے، صفائی صفائی کیتی۔ عیسیٰ پھر دوبارہ سئی گیا سا، کیونکہ عیسیٰ اپنے ڈیڈ کی صبح صبح اٹھی ملنا، تے پھر اپنے ڈیڈ کی ملی، پھر ڈیڈ کی اساں الوداع کیتا، تے پھر اساں مڑی نیچے آئے ساں، اپنے کم شم کیتے، تے جلدی مکی گئے سے، کیونکہ اساں اج بہت جلدی جاگی آئے سے۔ تے ہن میں مسے حال ویڈیو کیتی ہے ایڈٹ، جیڑی ماڑی نیلم سیریز نی فائنل پارٹ ہے، او ویڈیو میں کیتی ہے ایڈٹ تساں بھیناں بھراواں واسطے۔ تے ہن جیاں تساں او ویڈیو تکی چکے ہوسو، تے بس اسی کرساں ہن اپلوڈ، کیونکہ یقین کرسو اساں واپس آئے ہیں نا، پتہ نہیں کیہ جا بارشاں ہونیاں نے پچھے کہ اتنا بے سوادا نیٹ ہوئی گیا کہ مطلب پچھو ہی نہ۔ پہلاں چلو نیٹ فاسٹ سا، پھر نیٹ سلو ہویا، ویڈیو اپلوڈ ہونے تے 4-5 گھنٹے لانی سی، تے ہن نیٹ الٹرا سلو ہوئی گیا۔ ہن ویڈیو اپلوڈ کرنے واسطے پوری دیہاڑ چاہینی ہونی۔ تے اس مارے میں صبح صبح ایڈٹ کری چھوڑی ہے، تے ہن لاساں اپلوڈ اپر، تے نالوں نال اے ولاگ بھی بناساں، تے نالوں نال او ولاگ بھی اپلوڈ ہوسی تساں بھیناں بھراواں واسطے۔ تے ماڑے چینل کی لازمی سبسکرائب کرے، تے ولاگ کی لاسٹ تک ضرور تکے۔ بوریا بسترا بنی تے تیاری ہوئی دی، کدھر جلے ہو؟ میں جا رہا ہاں بڑے ہی لمبے سفر پر۔ گھر کونی کلین لگنی۔ ظاہر گل ہے کہ گھر تساں بہی رہے، پھر خیر کرے تساں۔ اچھا۔ ہاں۔ سو ساڑا سفر جیڑا نا شروع ہونا، تاں تساں بہتر ہے کہ اس سائیڈ پر، اس سائیڈ پر دسنا نہیں ہونا۔ ہن ٹھیک دسنا۔ تے باقی بہت سارا اپنا خیال رکھنا، محمد عیسیٰ نا خیال رکھنا۔ اے چوچو جد تکنا پیا اس لے۔ ہیلو، بائے بائے۔ پاپا۔ اے نا، اے کیڑی چیز سی؟ شوئی بڑے سے جلا کرسو۔ ہاں، سمائل دینا پیا۔ سو جی بھینو بھراؤ، ساڑا سفر جیڑا آ، او شروع ہونا انتہائی خوبصورت اور انتہائی پیارے علاقے نی جانب۔ تساں نی دعا اور پیار نی ضرورت ہے۔ انشاءاللہ تساں کی اے جیڑیاں ساڑے سفر نیاں ویڈیو ہوئیاں، اے ملسن کشمیر ولاگ چینل پر، اور باقی تساں کی نفیسہ انشاءاللہ روٹین وچ دسیا کرسی مختلف چیزاں، اور واپس آیا تے انشاءاللہ میں اور نفیسہ اور عیسیٰ پھر نئی علاقے نی جانب جاساں۔ ماشاءاللہ تساں پہلی ویڈیو سنیاں نیلم والیاں بہت پسند کیتیاں گئیاں۔ Thank you so much، بڑے اچھے اچھے تساں کمنٹ کیتے۔ تے انشاءاللہ نیکسٹ جس طرح میں اس ٹور اپروں مڑی تے ایساں نا، تے کشمیر فیملی چینل پر میں اتنیاں خوبصورت ویڈیوز سہی انشاءاللہ نیچرل بیوٹی اور نیچرل علاقے جیڑے او تساں دساں۔ باقی ہن میں زیادہ ٹائم نہ کنے کیونکہ میں بہت لیٹ ہوئی چکیا اگے۔ اج ساڑا سفر بہت لمبا آ، تے تساں لازمی وزٹ کرے ساڑے چینل پر کشمیر ولاگ پر، تے ویڈیو ساڑیاں لازمی انجوائے کرے۔ سو میں ہن کنساں اجازت، اللہ سوہنے حوالے۔ اللہ حافظ۔ تاں موسم نے لحاظ نال تکی سکنے آں کہ پراس ہی پراس ہے، تے دھندلی جی دھپ ہے، اتنی سٹرانگ دھپ کوئی نہیں، پر اجے تاں صبح صبح نا ٹائم ہے، جیسے کہ دن چڑھسی تاں اے وی زیادہ ہوئی جاسی سٹرانگ، تکی سکنے آں۔ میں آئی سا اندر تے میں محمد عیسیٰ نے اج نے کپڑے میں کڈن باہر تے محمد عیسیٰ کی جلدی جلدی تیار کرساں۔ اچھا جی، سسٹر وی ساڑے گھر آئی گئے تے میں وی صبح نی کافی کونی پیتی، تے فیر میں دو کافی نے ساشے کڈے، دو دودھ نے ڈبے کڈے، تے آپو وی کافی پیساں تے انہاں کی وی بنائی تے دیساں۔ گڈ مارننگ جی، اگلا روز شروع ہوئی گیا تے کل نا ولاگ تھوڑا انکمپلیٹ رہی گیا سا، کیونکہ طبیعت ماڑی ہوئی گئی سی ڈاؤن، کیونکہ گرمی نی وجہ سے میکی ہوئی گیا سی سرے وچ درد۔ تے فیر کل نا ولاگ انکمپلیٹ رہیا تے میں صبح اٹھی سی تے میں سوچا اج نا ولاگ کمبائن کری تے تساں نال بھیناں بھراواں نال شیئر کرساں۔ تے ادھر میں صبح منہ ہتھ دھوئی تے ٹیتھ برش کری آئی سیاں اپنے روم وچ تے کرنی پئی سیاں اپنا کچھ سکن کیئر تے بس دن واسطے تیار ہونی پئی سیاں۔ تے ادھر تکی سکنی آں میں اپلائی کرنی پئی آ نیویا موئسچرائزر۔ اے نیویا کریم بڑی زبردست کریم ہے، میری فیورٹ کریم ہے۔ تے اے میں اپلائی کیتا سارا اپنے فیس اپر، اکھاں اپر، اکھاں نے نیچے، گاٹے اپر سارا، تاکہ سکن ماڑی موئسچرائزڈ رہے اور سافٹ رہے۔ اس تو بعد میں ہائیلورونک ایسڈ اپنے فیس اپر اپلائی کیتا۔ تے ماڑی سکن کیئر ویڈیو وچ پورے ڈیٹیل نال میں تساں کی جو کچھ میں اپنے فیس اپر لایا، انہاں نے بینیفٹس تساں کی ملی جاسن، ٹھیک ہے۔ تے فیر اس تو بعد میں اپلائی کرساں ڈیوڈرنٹ۔ تے ڈیوڈرنٹ از کافی سیلف ایکسپلینیٹری۔ تے اس تو بعد میں اپلائی کرساں باڈی سپرے۔ تے اے ہے کھاڈی نی باڈی سپرے۔ تے اس نی سمیل بہت ہی نائس ہے، صحیح فلاور والی سمیل ہے۔ آپا فریش ہوئی، ہن میں اپنے کمرے در آئی ہاں۔ تے جسٹ میکی اپنی بیڈ بنانی سی اور بہاری مارنی سی تے ماپ، بیکاز جیڑا باقی سامان جیڑا میسی ہوئی جانا، او میں سینے سوں پہلاں میں اپنا کچرا وغیرہ چائی چھوڑنی آں۔ تے باقی جیڑا سائیڈ اپر پیا وا، او وی میں جیڑا استعمال کیتا صبح، او میں چائی چھوڑساں۔ تے فیر روم ماڑی ہوئی جاسی صاف۔ گڈ مارننگ ویورز، اج نے ولاگ نا کرنے آغاز۔ اے ہے جی دوسرا روز اس ولاگ نا۔ کل میں ولاگ بنایا سی ہاف ڈے نا، تے فیر اس تو بعد مڑی ولاگ نہیں سا بنی سکیا۔ تے میں سوچا کہ جیڑا نیکسٹ دن ہوسی، اس نا میں تھوڑا بہت ولاگ بنائی، تے دوواں ولاگاں کی میں جوڑی چھوڑساں کٹھیاں، ٹھیک ہے۔ تے کلپ تساں تکے ہوسن کہ میں صبح اٹھی تھوڑی جی ولاگنگ کیتی سی، کچھ اپنی مارننگ روٹین نا کچھ حصہ تساں نال شیئر کیتا۔ تے بس او کم شم کری تے ہن میں تھوڑا فری ہوئی سی آں، تے میں سوچا میں اج نے دن نا ولاگ شروع کری کناں۔ تے موسم چیک کری سکنے ہو اج نا، تے یقین کرسو ساون لگی گیا نا، تے اتنا اپرا سا، تکی سکنے ہو اتنی بہت زیادہ گرمی لگنی، مطلب باہر کھلو وی تے اے آ پسینے والا موسم، اے آ کہ جیڑا ہارٹ جیٹ ہو رہا سا، اتنا پسینہ بندے نہیں سا اچھنا، پر اتنی بھڑاس ہے نا اس موسم وچ کہ باہر کھلنا بہت ناممکن ہے۔ تے جو کچھ اج نے دن وچ ہوسی، او تساں نال نالو نال شیئر کرساں۔ ولاگ کی لاسٹ تک ضرور تکے، اور جیڑے بھیناں بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ ہن میں آئی گئی ساں کچن وچ، تے میں صاف کرنی پئی آں اپنا ایئر فرائر۔ اس نا جیڑا وچلا خانہ سا، او آلریڈی واش کری چھوڑیا، تے بس اس کی اینٹی بیکٹیریل وائپ نال میں باہروں کرنی آں صحیح صاف، اسی صحیح وائپ ڈاؤن کرنی آں کہ جیڑے وی اس نے کوئی نشان نشون لگے ہوئے، او سارے مطلب ختم ہوئی جان، تے فیر اسی پیک کری رکھی چھوڑساں، کیونکہ ہن اس نی کوئی خاص استعمال نی ضرورت کوئی نہیں، کیونکہ ہن اس گرمی وچ تلنے آلیاں چیزاں بالکل وی نہیں کھان ہوئی سکنیاں۔ تے اسی میں اچھے طریقے نال وائپ ڈاؤن کرساں۔ تے جیڑا اس نا وچلا خانہ ہے، جیڑا باہر نکلسی، او وی میں واش کرساں۔ تے اے سی نچلا ڈبہ، تے اس نے وچ بہت زیادہ تیل کٹھا ہوئی جانا۔ جیڑا وی تساں کوئی چیز فرائی کرو تے تساں اپنا فالتو تساں تیل ایڈ کرنے نا، اے اس نے وچ جمی جانا۔ سو اسی میں فیری نال تے سپنج نال تے پانی نال اسی میں صحیح کری صاف کرساں۔ سب تو پہلا میں ہتھاں نال جیڑا وی اس نا تیل گھیو جمیا ہوا سا، اس نے وچ اس کی میں ہتھاں نال مطلب کڈیا تے صحیح صاف کیتا۔ تے فیر میں فیری اس نے اپر بہوں زیادہ اس نے اپر ڈولی تے اسی صحیح سپنج نال میں رگڑی رگڑی صاف کرنی ہے، ٹھیک ہے۔ تے کیونکہ جیڑی آئل ہونا، او چیز تھندی ہونی ہے، سو تساں اس اک واری اسی دھوسو، او لہنی نہیں۔ اسی میں فیری ترے واری ماری تے تاں جا کے صاف ہوئی۔ فیر ٹائم ہوئی گیا سی ماڑا کھانا کھانے نا، تے بریک فاسٹ میں سکپ کیتا سی، سدھا آئی گیا سا لنچ پر۔ تے اے چکن وائٹ ہانڈی سی، تے اے ہے جی گرین چٹنی، تے اے میں ایڈ کرنی پئی آں۔ تے ہن میں کھاساں اپنی روٹی۔ اچھا جی، ماڑا اک پارسل آیا سی، دیکھ سکنے ہو، اے ہے جی ماڑا پارسل، کافی بڑا سارا پارسل آ۔ تے بلکہ اے ماڑا پارسل نہیں، اے محمد عیسیٰ واسطے تے بچیاں واسطے اک میں چیز آرڈر کیتی سی۔ تے میں سوچیا کہ تساں بھیناں بھراواں نال وی میں شیئر کرساں کہ اے کیڑی چیز سی۔ میں قینچی وی نال آندی سی، پر خیر قینچی نی ضرورت پین نہیں لگی کیونکہ اے ٹشو پیپر جیا، اے کافی ایزیلی اس طرح کھلی جاسی۔ ٹھیک، اسی پھاڑنے آں تے اسی کھولنے آں تے تساں کی دسنے آں کہ اس نے وچ کیا چیز ہے۔ واہ۔ میں کافی منظرہ منظرہ بول رہی کیونکہ میں مسے محمد کی ساں کی سوالیا۔ دیہاڑی نا ٹائم 2 بجے 10 منٹ ہوئی گئے۔ تے محمد عیسیٰ کافی ٹائم نا جاگنا پیا سا، تے کافی ٹائم میں اس کھیڈنی بھی رہی ہاں۔ تے ہن ٹائرڈ ہوئی گیا سا، ادھیاں کرنا سا، تے پھر میں اسی مسے سوالیا۔ تے میں سوچیا کہ ہن میں ویڈیو بنائی کے، کیونکہ جس طرح محمد عیسیٰ جاگنا ہونا تے پھر ویڈیو بنانا تھوڑا جہا مشکل ہوئی جانا، کیونکہ ہن محمد عیسیٰ ایک جگہ چ بالکل بھی نہیں کھلنا۔ پھر اسی تکنا پینا کہ کدھر ٹہی نہ پے۔ اے بھی نہیں پتہ کہ تساں کی دسنا ہوسی یا نہیں، کیونکہ میں سٹینڈ اپر لایا ہوا تھا۔ میں بس تھوڑا جہا چیک کیتا سا کہ کدوں جیاں دسنا۔ ویسے بھی کھلی گیا۔ اے آ جی پارسل ہمارا، تے اے پول ہے، پیڈلنگ پول، بچیاں واسطے میں آرڈر کیتی سی، ٹھیک ہے۔ پتہ کہ گرمیاں ہن تے اے میں سوچیا بہت فن چیز ہوسی بچیاں واسطے، عیسیٰ واسطے بھی، حارث، ایسے تے ذیشان سارے وچ بڑی تے کھیلی سکنے، پانی پائی تے ٹھڈا ٹھڈا۔ تے اے پول میں اس ویڈیو چ نہ کھولنی، میں ایک سیپریٹ ویڈیو بناساں جتھا تساں کی ایوری تھنگ دساں، پول نا ایکسپیرینس دساں، سارا کچھ اسی کھولی تے دساں۔ تے ہے کافی بڑا پول آ، مطلب صحیح، اس میں جتنے میجرمنٹ لکھے ہوئے، کیا نائس لگنا۔ میں ایک جھاتی ماری کنا۔ کہ بلو کلر وچ آ، اتنا می دسیا۔ ایسے ہی پیک ہویا وا۔ تے چلو اسی پھر اگلے ولاگ وچ کدے کھولساں تے صحیح صحیح دساں۔ می اتنا پتہ کہ اے جڑا اے پول نہیں، اے پول پمپ سو بغیر اے پمپ ہونا۔ تو اے بھی اس نا سسٹم پھر تکساں کہ کس طرح اس وچ واپرسی، بھرن ہوسی۔ نال ماڑا خاص پول کنے نا مقصد اے سا کہ محمد عیسیٰ واسطے اے میں بال آندے سن، پلاسٹک بال، تکی سکنے ہو۔ انہیں پلاسٹک بال محمد عیسیٰ نے ایج نے بچیاں واسطے بہت زیادہ اچھے تے او کافی انہاں چیزاں کی پسند بھی کرنے۔ تے اے میں دو پیکٹ اے بال آندے سن تے میں سوچنی ساں کوئی اس نال کوئی پول ہووے تے پانیاں وچ بھی اسی اے بال دینی ہونی آ، جیڑا بات کرنا، پانیاں وچ بھی اے بالاں نال کھیڈی سکنا۔ تے کوئی پٹ جیا ہووے، تھلے کوئی کمبل ڈھائی تے اے بال اپر سٹی محمد عیسیٰ کھیڈنا رہسی۔ تے اس معنی اے میں پول آندا، اے دو مقصداں واسطے کامیاب ہوئی جاسی۔ تے چلو، جس لے انہاں دوواں چیزاں کی استعمال میں کرساں، تے پھر تساں نال انشاءاللہ شیئر کرساں۔ اے سی ماڑی اج نی ولاگ۔ امید کرنے کہ اج نا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ اگر ولاگ تساں کی پسند آیا تو ولاگ کی لائک شیئر کرنا نہ بھولے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت والی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔